سلامتنا كاب ساتلايت تلفزيون إريسات يبزعكم كبرات تخاتلتنا نلومي شوعات مقابيت كلتش عن إسران شدوشتن زدنا لكم زيناتات سعيب وقربي فلما قن أرستاتو دحرق على متأيق أبي أحمد إرتراوين استفر على يريدوتات يهبو أب تقرأي مزقبا مرزا خمزي جمر تقريسو بتاعت عدينا بحيالو ختمات أفريقيا خاب مقاش قطبو خمز قبا تحبيرو أب سمين كوردوفان شوعات سلاموين سبات تقتلهم بريزيدنت إيران نبرو أبتها قرات يقرأ حاتيتو كرت فلوتات من قصقاسات تقاومت وجلتات الدبوب السودان سممع متحببار التفراريمهم أوناغ كسي أمنستي انترناشنال بمنطق ناس أمر ملخ كايد تصوعو قداماي منستر إثيوبيا أبي أحمد أبز سومون أبي معكن زينا هاجرو دحر زغبلو قال متيق إيرتراويان استفرال يريتوتات يهبو خمزلو إريسات زلخبتهم حبريتا يملكت أبتي دكتور أبي أحمد زغبلو قال متيق بركت زبلو أكاتعتن أزاربتن قديات سعيبهم يوم قاليهم إيرتراويان أبي أحمد ني إيرتراويان كي تقفوا يخم إليو بمبال نزلنا فسوا ورا كم حق وسيلهم تحقاسهم كقلص خلو قاليهم دمانتي أبلع تجارو زغبرو بمذكرة ترطارتات كم زلوهم قاليتهم حدا بمنتو استأسرن 8 شح كفيل زوجن فيلمون سمون جهنتو استغير إيرتراوي أبي إيرتراويان أي تقففون يخم إلو تحقوسي زلخو سرحي ست إلى خسرها انبر بهابات خاخلين كبل تزاريبو قال دانيال سموز تغير إيرتراوي دما زربا دكتور أبي زئمن تزخون عنا محشنا نيرو قلنا قدم لومي نتقارب منتهم تنكفهم يلن عدوميو كم دليتهم ينقسقسوا نيرو قن اب تكبار باشحاز قصرو تقارو تاسيرهم تساقيو من كابسرحهم تاجيلو من انديوم قدي بمبال بحطهم الكعز اللو ريتو نيريسات اكافيلو قال اوتو بركز زبالو إيرتراويان ون بقال متيق دكتور أبي اب فرقه سمعيت كمستشممو قليصوم اللو إذا خمزيلون كله استفرالي تجارون زربا أبي أحمد أمينهم كم زي قبلوه حزبن ودبن مفلاك كساب زي سجمو سجم تخوسد كم زخل أب استفرالي مع كناس زينان محبراوي من راقبوتات أب مقلات يركبوه حدا قدايم بوليتيكانياتات أب عود مويا دبلوماسيين لوح عامتات سجلجلو إثيوبياويان يخونوا إيرتراويان زربا أبي أحمد بتكبر كير أخا كتأمنوا زي سجم مخانو يقلصوه أب معكنات إثيوبيا زقبر زلو وفري بروباغندا حدا أنفت كخون كم زخل ون يتغصو هاجراوي بورد مرجع إثيوبيا أملا هاجر مزقبا مرستي لومي شوعات مقابي تجميرو كوانتلو أب كل التقراي قلنا لومي كم زي جمر أفليتو أدمنبر تبورد ويزورو ميلات ورقة هايلو تمال الشدوش تمقابي تابزها بتو غازيطاوي مقلتي كابلو مشوعات مقابي جميرو نحد ورهزت أنح مزقبا مرست خمس كايد حبيرا كابت الشعات تطريق ساب عسران سلستن لكاتي تابست سلاسل مسرح مزقبا حسويات توالادرتي 40 شوعات بوليتيكاوي ودبات حسوياتهم كمزقبو خلو حدا ودب طلاي كي تمزقبا 5000 زقلت ويزورو ميلات ورق بحافشا 10 شحن 934 حسويات أب مرجع نموددار كمستمزقبو علاو غير الله ووسيخا دما اتلومي معلت تجمره مسرح مزقبا مرستي كساب شدوشت ميازيا 2020 شدوشتن نحاد ورح زقصل كوينو اب قلقله خبابيتات قن بسنك زقات امام مدنو قا يقربن مكففالنا وتي مرجع ناي صتتا صقم مزنباع مغعازيان حصرت ندادن اتمزقبا خساب 10 مقابيت كدناغو خمس الاملكيتا انت هنا اب كل التقراي مزقبا مرستي لومي معلتي خمزي جمر زقلصت تا ادمنبر اتبورد مسرح مزقبا مرستي بأوانو لمجمار تعرقوا انت قبره بستفرالي مخنياتات كم زي سمرة قليتا اب تقراي مزقبا جمر اللعلات بلكع نقزيقوا انت زي توسنة اب قصالي قزي كم زكايد قن ويزرو ميلات ورقة حبيرا اب موداتا دما اتبورد حدا سنة 2016 كايد مدب تتحيزلو زلو شوعي هاقراو مرجع قبراوي المقبار مدلواتو احيلو 5 قصل افليتا أبز عامت أب حيالو هاجرات أفريقيا حدا قاصتنا وسخاب زغللو زلو أوان بتاعت عدينا وعبيت ختماتات تنهاجر مقشة خاب مقبار كقطبو خمس قباء ترافل اند تور وورلد استباهله عالم لخاوي مربب الزينة اللومي شوعات مقابي تزرقو صاب أتنكيغو ن أبيجان حويسو كوناكري أبوجا أديس أبابان كتما جبوتن أب زرزرتن لعل حدا قازلون كتماتات أفريقيا السفيرنا اللوا أب حد أوان ببصحتي تفتوت زنبرو أزوم مدارقت بوتاتات حجي بسنك بوليتيكاوي وطري أنفتات قبن زواو قجتاتن بالدهوتات تحت غرصن تساقيوم اللو
ሰብ መዝን ክኢላታት ጉዕዞን በጻሕቲ ቅድሚ ምጓዓዞም ውጥናቶም ዳግማይ ከገምግሙ እዋናዊ ሓበሬታታት ጸጥታ ክከታተሉን ድሕንነቶም ክሕልውን ተላብዮም ኣለዉ። ኣብ ክፍለ ሃገር ሰሜን ኮርዶፋን ካብ ከተማ ባራ ንምዕራብ ኣብ ዝርከብ ከባቢ ኦም ክራይደም ኣብ ዝተኻየደ መጥቃዕቲ ሓይልታት ቅልጡፍ ደገፈ 7 ሰላማውያን ሰባት ከም ዝተቐትሉ ጉጅለ ሓካይም ሱዳን ብ6 መጋቢት ከሲሱ። ኣብቲ ክራይደም ዝተፈጸመ መጥቃዕቲ 2 ደቂ ኣንስትዮን 1 ህፃንን ከም ዝርከብዎም ሱዳን ትሪቡን ይሕብር። ኣብ ከባቢ ክራይደም ሰፊሕ መጥቃዕቲ ከም ዝተፈጸመን ኣብቲ እዋን ሰፊሕ ክፋል ከም ዝተቃጸለን እቲ ዕዳጋ ድማ ሙሉእ ብምሉእ ከም ዝተበታተነን እቲ እንኮ ማእኸል ጥዕና እውን ብሓዊ ከም ዝተቃጸለን ኣብ ወርሒ ረመዳን ስቃይ ዜጋታት ዘጋድል ሰፊሕ ዕንወት ኣጋጢሙ ክብል እቲ ጉጅለ ገሊጹ። እቲ ጉጅለ ማሕበረሰብ ዓለም ትካላት ሕቡራት ሃገራትን ጉጅለታት ተጣበቕቲ ሰብኣዊ መሰላትን ነዚ ኣብ ልዕሊ ሲቪላት ዝፍጸም ዘሎ ተደጋጋሚ ግህሰት ደው ንምባል ህፁፅ ስጉምቲ ክወስድ ጸዊዑ። ፕሬዚደንት ኢራን መስዑድ ፔዜሽኪያን ነተን ኣብ ዝቐረበ እዋን ካብ ኢራን ብዝተፈነወ መጥቃዕቲ ሚሳይላትን ሰብ ኣልቦ ነፈርትን ዝተሃስያ ጎረባብቲ ሃገራት ብግልፂ የቕሬታ ከም ዝሓተተ ኣህጉራውያን ማዕከናት ዜና ሓቢረን። ፔዜሽኪያን ኣብ መንግስታዊ ቴሌቪዥን ሃገሩ ኣብ ዘስምዖ መደረ ነተን ብኢራን ዝተሃርማ ጎረባብቲ ሃገራት የቕሬታ ይሓትት ኢሉ ወሲኹ ድማ ግዜያዊ ባይቶ መሪሕነት ኢራን ኣብ ልዕሊ ጎረባብቲ ሃገራት ዝፍጸም ዘሎ መጥቃዕቲ ደው ክብል ብወግዒ ከም ዝወሰነ ኣፍሊጡ። ይኹን እምበር እዚ መጥቃዕቲ ደው ንምባል ተወሲኑ ዘሎ ውሳነ ቅድመ ኩነት ዘለዎ ምዃኑ ኣብሪሁ። እቲ ብቴህራን ዝተወስደ ውሳነ ኣብ ማእኸላይ ምብራቕ ወጥሪ ብዓብዩ እናወሰኸ ኣብ ዝኸደሉን ዓበይቲ መራኸቢ ውግእ ኣሜሪካ ኣብ ቀይሕ ባሕርን ወሽመጥ ዓረብን ክዋፍራ ኣብ ዝጀመራሉን እዋን ዝተወስደ እዩ። ተንተንቲ ኢራን ነዚ ዝወሰደት ጎረባብቲ ሃገራት ናይ ወፃኢ ሓይልታት ኣብ መሬተን ኮይኖም መጥቃዕቲ ከይፍጽሙ ንምግታእ ኣንፈት እቲ ግጭት ንምቕያርን ዝዓለመ ምዃኑ ይሕብሩ። ክልተ ዓበይቲ ተቃወምቲ ደቡብ ሱዳን ኣብታ ብግጭት ዝተሃስየት ሃገር ፖለቲካውን ወተሃደራውን ምውህሃድ ንምጥንኻር ሓድሽ መስርሕ ሰላም ንምስጓም ዝዓለመ ናይ ምትሕብባር ስምምዕ ተፈራሪሞም። ድሕርቲ ኣብ መንጎ ክልቲኦም ጉጅለታት ዝተኻየደ ምምኽኻር ወከልቲ ሰራዊት ህዝባዊ ምንቅስቓስ ሓርነት ሱዳን ኣብ ተቃውሞ SPLM-AIO ንሰራዊት ሃገራዊ ግንባር ድሕነት NASን ነቲ ናይ ምርድዳእ ስምምዕ ብ6 መጋቢት ከም ዝፈረምዎ ሬድዮ ታማዙጅ ይሕብር። እዚ ስምምዕ እቶም ጉጅለታት ኣብ ነሓሰ 2025 ዝፈረሙ ወተሃደራዊ ኺዳን ዝሃንጽ ኮይኑ ሓበራዊ ፖለቲካውን ወተሃደራውን ዕላማታት ዝገልጽ ምዃኑ ተገሊጹ። እዚ ድማ እቶም ውድባት ሱር ጠንቂ ግጭት ደቡብ ሱዳን ኢሎም ዝገልጽዎ ነገራት ምፍታሕን ፌደራላዊ ዲሞክራሲያዊ ስርዓት ምሕደራ ምድንፋዕን ይርከብዎም። ኣብ መቕድም እቶም ጉጅለታት ኣብ ዲሞክራሲ ልዕልና ሕጊ ሰላምን ምርግጋእን ዘማእኸለ መትከላት ከም ዝካፈሉን ኣብ ፖለቲካዊ ጸጥታውን ሰብኣውን ኩነታት እታ ሃገር ስክፍትኦም ገሊጾም። እቲ ስምምዕ ክልቲኦም ወገናት ኣብ መንጎ ሓይልታቶም ዘሎ ተጻብኦ ከብቅዕ ወተሃደራዊ ምትሕብባር ክስፍሕ ኣብ ዝርርብ ሰላምን ካልኦት ጽምዶታት ፖለቲካዊ መርገጺታት ከወሃህድ ዘኽእል እዩ። ቀንዲ ዕላማታት ድማ ንኹሉ ዝሓቁፍ መሰጋገር መንግስቲ ምምስራት ብህዝቢ ዝምራሕ ቀዋሚ ቅዋም ምምዕባል ተቃወምቲ ሓይልታት ምጥርናፍ ይርከብዎም። ሰራዊት ሓርነት ኦሮሞ ኣባላቱ ኣብ ምዕራብ ኦሮሚያ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብጉጅለ ዓመፅን ፆታዊ ባርነትን ፈጺሙ ዝብል ክሲ ኣምነስቲ ኢንተርናሽናል ነፂግዎ። ሰራዊት ሓርነት ኦሮሞ ኣብ ክልል ኦሮሞ ተፈጺሙ ዝተባህለ ጥሕሰት ከቢድ ናይ ኣሰራርሓ ክፍተትን ሓቅነት ዘየገናዘበ ጌጋታት ዘለዎ ብምዃኑ እናፃ ምርመራ ክካየድ ፀዊዑ። እቲ ጉጅለ ናብ ኣዲስ ስታንዳርድ ኣብ ዝለኣኾን ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዝዘርግሖን መግለፂ ንኩሉ ዓይነት ፀወታ መሰረት ዝገበረ ዓመፅ ከም ዝኹንን ብምጥቃስ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዝፍፀም ገሰት ንምስናድ ዝግበር ፃዕሪ ከም ዝድግፍ ብምግላፅ እንተኾነ እቲ ብኣምነስቲ ኢንተርናሽናል ዝወፀ ፀብፃብ ጉድለት ዘለዎ ገበነኛታት ብንጹር ከነፅር ከም ዘይከኣለን ገሊጹ። ኣብ ኦሮሚያ ይኹን ኣብ ካልእ ቦታታት ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮን ኣዋልድን ዝፍፀሙ ዝኾነ ይኹን ፀወታዊ ዓመፅ ብትሪ ክኹነሉን ብናፃ ኣካል ክምርመር ዘለዎ ከቢድ በደል ምዃኑ ዘዘኻኸረ ሰራዊት ሓርነት ኦሮሞ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ብፍላይ ድማ ደቂ ኣንስትዮ ዝፍፀም ገበናት ክከሓዱ ምክንያት ክወሃበሎምን ወይ ክቃለሉ ከም ዘይብሎም ገሊጹ።
ኣምነስቲ ኢንተርናሽናል ሰራዊት ሓርነት ኦሮሞ ኣብ ክልል ኦሮሚያ ኣብ ዝካየድ ዘሎ ዕጥቃዊ ግጭት ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮን ኣዋልድን ብጉጅለ ዓመፅ ፆታዊ ባርነትን ካልእ ግህሰት ሰብኣዊ መሰላትን ከም ዝፈፀመ ምኽሳሱ ይፍለጥ። ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ዝበልናዮም ዜናታትና እዞም ክትከታተልዎም ዝፀናዕኹም ይመስሉ ነይሮም። ሶኒ ብካልኦት ዜናታት ክሳብ ንራኸብ ሰሰማዩ ንምነየልኩም።